نه هيڏانهن هيڏي ڪم آ نه. چانهه کي ڇڏ، ڇٽري ٿي وئي. چانهه وٺي آئين؟ نه بس شادي آ نه اڄ ڇٽري تاريخ هليا هليا هلون. ڇڙي ڇڙي ڪير آهين تون؟ رشتي ۾ هم تمهاري باپ لگتي هين. ڪم ختم ٿي. پڻهين هن سامهون بيٺو اٿئي. نه ٽيڏا منهنجي ڳالهه ٻڌ. پنهنجي هسبنڊ کي هيئن چئبو آ هليا. پر ٿي پر ٿي. اڙي چريا مون کي مبارڪون ڏي تو وارو ڪم ٿي ويو. پوء ڇا هليا. تون پتي بابا حرام. بابا ڳالهه سمجهه نه. تون سمجهه هن ۾ سڀ ڪپڙا کڻي آيو هليا. ڪنهن جا ڪپڙا کڻي آيو. هن ڇوڪريء جا به تان پنهنجا تان آمريڪا ٿا وڃون. ڳالهه ٻڌ. آمريڪا ابا ابا ابا. ويزا به آهي اقامو به آهي. ٺر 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 ٺر. اصل ۾ ڇا آهي ڇوڪريء مون کي جواب ڏنو مان تنهنجي ڇوري سان ڪونه پرڻ بچ انهيء جي ڪري. پتي تي ڇو. شادي ڪري ڇڏيمانس. هاڻي تنهنجي ماء آهي اڄ کان وٺي. سمجهه ڳالهه تون عقل ڪر. ٻڌ، بسن ۾ پوڙهين جون ڳنڍيون ڇوڙيندو آهين. ها بشني، ٽيڏا، نڀاڳا. خبر پئي عزت تنهنجي ٽڪي جي به ڪونه مري ڪونه. تو وٽ آهي ڇا جو مان توسان شادي ڪيان؟ ڏس نه. سوناري کان 30 40. الله ڪندو. الله ڪندو توکي ٻي مائي ملندي بس پريشان نه ٿي. ابا هاڻي هيئن ڪر ڇڏ ٻيا رو نه رو نه نڀاڳ شادي ۾ نڀاڳ نه ڇڏبو هاڻ ٻڌ الا چئيس اما اما توهان خوش هجو پوء اسان هليا وڃون. هليا هليا ماء کان دعا وٺ هليا. شرم ڪونه ٿو اچي. شرم توکي اچي ٿو جڏهن ماء ٿي وئي ته ڳالهه ختم. ماء ٿي وئي مان ڦاسائي ها تون پنهنجو حق ڪري وئين. نصيب جو چڪر آ ڇڏيا. نصيب جو چڪر آ ملائڪن کي رشوت اٿئي وري نمونو ٿو ڪرين. بس ايترو چئي امان خوش ٿي پوء هليا وڃو ڪم سان. هليا هليا ماء کان دعا وٺ هليا. بسم الله شابس شابس هليا. ٻوٿ ته سولو ڪر. بابا جي. آء لو يو چوانس. آء لو يو مان کي آء لو چئبو آ. آء پدر. آخري چڪر ڄوانس نه. اري ها هي هي ڏس. اما آء لو يو ائين بلڪه ها. مان کي چئبو آ. ها مان کي چئبو. پيرن تي پيرن تي هيٺ. آء لو يو. اما ڇٽي. پيرين تي پوء نه نڀاڳا ماء کي ائين دعا وٺبي آ. پير جي سهڻا. توکان ڀلا اٿس تنهنجي ٻوٿ کان ڀلا اٿس. آء لو يو. چوائي ٿو اما چئيس وري آء لو يو پڻهين جي پڇي آ. بابا مون کي الائي ڇا ٿو ٿئي قرآن جو قسم آ مان الائي ڪيئن ڦاسان يا ڪجهه ٿئي ويو ڪوندو. هاڻي تون ڀاڳ وارو هئين توکي ٻه ٻه مائرون هڪڙي هوء ماڻهي منڊي ٻي هيء. اها منڊي مان سڄي آ. ها ڏس. صحيح آهي. صحيح آهي. هاڻي ٻڌ دعا ڪر ته اسان حليمه مون ملائي ڏيون. منهنجا مولا هنن ٻنهي کي گنجو ڪر. بشني مرد ڀلي گنجو ٿئي. هن نڀاڳا. نالي نه چئبو آ. ڇو ڇو. ڄٽي آ پٽ ڇا ٿو چئي. پٽيندو هٿ کڻي پٽيندو. ماء کي پٽبو آ. قلندر ڪندو تان ٻئي چونچا منڊا ٿيندو. هڻ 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 ۽ هن هڪڙي پيء جو پٽ هڻ هڻ. اهڙي ڇوري کان تون به ٻڏي نه ٿي موئي. ها ۽ تون ته ڄڻ چنڊ تي ٿي چڙهين. اهڙو پيء مون کي قرآن جو قسم واٽ تي به نه ملي. اڄ کان پوء نه ڪو تون منهنجو پيء آهين نه ڪو هيء اسان جي گهر ۾ رهندي. توهان ٻئي ماء پٽ نڪرو. ڇو نڪرون حرام والا ها؟ هلو توهان ٻئي نڪرو هلو. شرم ڪوندو جي ڀيڻ نونهن سان شادي ٿو ڪرين. بشني سويري ئي مون کي تنهنجي نيت ۾ خلل پيو ڏسڻ اچي. هاڻ هيڏانهن ڇورا. شڪل مان ئي شيطان آهين بابا شيطان آهين. ڪيڏو پيٽ اٿئي هه او مائي او مائي ڇا ملندئي ڇا ملندئي. هيڏي هيڏي ٻڌ منهنجي ڳالهه ٻڌ. هيڏانهن سلمان خان کي جواب ڏيندي. ڇو نه آهيان سلمان خان سڀ تاڙيون ٿا وڄائن سلمان خان ڪونه ڏس هي دبنگ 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 دبنگ. اڙي هيڏي آ هيڏي آ يهودين جا گهوڙا هيڏي آ هيڏي آ هيڏي آ. اڙي هاڻي چيو يهودين جو گهوڙو تو ڇا ورتو آ ڀڳل گهڙا منجهي ورتي اٿئي. قرآن جو قسم آ هن پيء ۾ تون ڇا خوش آهين؟ ڇهين بجي کان ئي کنگهارا هڻندو آ کروٽا ڀر ڀر ڀر. اسان پنهنجي پيء وانگر هونئن ئي بيزار هئاسين. الله جان ڇڏائي هلو نڪرو. مان پنهنجي ماء کي وٺي عدالت وينداسين. توهان جي مٿان ٻنهي جي ڪيس ڪنداسين. ڪارو ٿي منهن. انشاء الله اسان جو ڪارو منهن ٿيندو توهان خوش ٿيندو. الله ڪندو توهان کي اولاد به ڪونه ٿيندو. رڳو ننڍيون گاڏيون نڪرنديون. مون غريب جي پٽ آهي توهان کي. خدا ڪندو چئي نه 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 تون خوش آهين. هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏانهن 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 اچ. هلو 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 مون غريب جي پٽ کائي ويندو آهي. صفا ڪو ڇورو تنهنجو بي نڪو آ. هيتري ٿي اٿس اڃا بيٺو آ هتي. منهنجو ناهي نه چيومانء ٻوڏ مان لٿو. نه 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 مان هن جو پٽ ئي ناهيان. چيم نه اٺ جتوئي اسان جي گهر ايندا. اها ڳالهه سچي آ ڇا؟ ڪوڙ ٿو هڻي ڪتي پڇ. هليا. اچو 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 اچو.